السلام عليكم. اليوم إن شاء الله غنخدم معكم معادلة مستقيم équation d'une droite. Donc, dans un repère orthonormé, toute droite admet une équation réduite de la forme y est égal à mx plus b, où m est le coefficient directeur de la droite, يعني m هو المعامل الموجه et p, le nombre p, est l'ordonnée à l'origine هو الأرتوب عند الأصل. يعني بصفة عامة معادلة ديال المستقيم كتكتب على شكل y يساوي mx زائد b. دونك غنبداو نخدمو بعض الأمثلة. Donc, soit A de coordonnées 2 moins 1. Donc, l'abscisse, le point A, c'est le nombre 2. Et l'ordonnée, c'est moins 1. En ce qui concerne les coordonnées de B, moins 1, 3. Les coordonnées de C, c'est moins 5, moins 2. Donc, déterminer l'équation réduite de la droite AB. On a vu la droite AB, d'une manière générale, la droite, l'équation d'une droite s'écrit sous forme de y est égal à mx plus b. Donc, هنا طلبوا مني نلقى المعادلة المختصرة. Donc, غنكتب l'équation réduite de la droite AB s'écrit sous forme de y est égal à mx plus b. Donc, m c'est le coefficient directeur de la droite, p c'est l'ordonnée à l'origine. Donc, premièrement, on va déterminer m, on va déterminer le coefficient directeur. Donc, m est égal, regardez, est égal. دونك ردوا معايا البال هنايا بالنسبه لا دغوات قلنا الاسم ديالها هو ا بي. دونك هنا غادي ندير y بي موان y ا. وكانت عندي لا دغوات ا سي كنت غندير y سي موان y ا sur x b moins x a égale, on remplace y b. Donc voilà le point b. YB, c'est-à-dire son ordonnée, c'est 3. Moins YA. Regardez, on a moins et YA, c'est moins 1. Après, on a XB. XB, l'abscisse de B, c'est moins 1. Moins, et on a XA. XA, c'est 2. Donc, est égal. On a 3 moins, ça donne plus, c'est-à-dire plus 1. Et 3 plus 1, ça donne 4. Donc, je répète, ici, on a 3 moins 1. Moins, ça donne plus. Et 3 plus 1, ça donne 4. Et moins 1, moins 2, ça fait moins 3. Donc, comme vous voyez, le nombre est négatif. يعني هنا يستحسن نوضع هاد الإشارة السالبة على السطر ونكتب العدد اللي لقينا. Donc, voilà. قبل ما نبدا نخدم بي يعني لوردوني على لوريجين نكتب بعدا نعوض ام بالقيمه ديالها. دونك غنجي نكتب هنا y est égal, regardez, y est égal, ça mx, on a trouvé la valeur de m, c'est moins 4 sur 3. Donc moins 4 sur 3, x plus P. Voilà. Et maintenant, on va déterminer l'ordonnée à l'origine. Donc, هنا باش نلقاو هاد لو نومبر بي الأرتوب عند الأصل. يعني هنايا الاسم ديال المستقيم هو ا بي، يعني نقدروا نختاروا لو بوين ا ولا لو بوين بي حيت بجوجهم كينتميو لهاد المستقيم ا بي. دونك غادي نكتب on A appartient à la droite AB. نقدروا ناخذوا A ولا ناخذوا B، راه سي لا ميم شوز. دونك وغادي نكتب
المعادله اللي لقينا هنايا y est égal باقي خاصنا نلقاو الارتوب عند الاصل بلس b. ردوا معايا البال هنا قلنا لو نومبر a appartient à cette droite، يعني كيحقق لينا هاد المتساويه، يعني راه y a، حيت هنا قلنا راه a تنتمي، دونك ممكن نكتب y a est égal moins 4 sur 3 x a plus b. puis on détermine l'inconnu اللي هو b. اللي اختار النقطه b غادي يدير y b est égal moins 4 sur 3 x b plus b. y a، لاحظوا معايا الارتوب سي moins 1، donc on a moins 4 sur 3 fois, et je remplace xa par sa valeur. Regardez, xa c'est 2, donc plus b. من بعد غنبدا نكمل الحساب ديالنا. دونك موان 4 est égal، هنا عندي البسط في البسط والمقام في المقام حيت عندنا الجداء. موان 4 fois 2 ça donne moins 8 sur 3، العدد غير قابل للاختزال، plus b. حنا راه كيف ما قلنا خصنا نلقاو هاد لو نومبر b لوردوني à l'origine. donc égal، هنا عندي moins 1 moins 8 sur 4 on le fait passer au second membre, donc il va changer de signe. donc moins 1 plus 8 sur 3 regardez est égal à b. donc هنا غندير توحيد المقامات، لاحظوا معايا دونك هنا عندي على واحد، دونك مقام الموحد راه هو 3 في واحد، 3 في ناقص واحد هي ناقص 3. هنا ضربت في 3 المقام، وايضا البسط نضربو في 3 بلس هنا ديجا عندي 3، دونك راه يعني غنكتب البسط كيف ما هو. دونك b est égal، دونك هنا عندي 3 في المقام موان 3 بلس 8. عندي مجموع عددين لهما اشارتان مختلفتان، دونك غنوضع الاشاره ديال العدد اللي عنده اكبر مسافه عن الصفر. العدد اللي عنده اكبر مسافه عن الصفر سي لو نومبر بلس 8، دونك لو سين سي بوزيتيف. puis on soustrait les distances à 0، يعني غنحسب فرق المسافتين عن الصفر. 8 ناقص 3 راه هي 5. donc voilà on a trouvé le nombre p et après on remplace p par sa valeur. regardez غنكتب y est égal y est égal, déjà on a le coefficient directeur c'est moins 4 sur 3. donc voilà x plus, et l'ordonnée à l'origine on a trouvé 5 sur 3. donc voilà, ça c'est la droite AB. يعني هذا فيما يخص معادلة المستقيم AB خدمناها. يعني ديما تفكروا تلقاو لو كوفيسيون ديريكتور الا ما كانش معطيك التمرين اي لوردوني ا لوريجين. فوالا ردوا معايا البال هنايا، غادي نخدم معاكم مرحله بمرحله باش تفهموا مزيان. دونك هنا on va déterminer, regardez, on va déterminer l'équation réduite يعني المعادلة المختصرة de la droite D. donc لاحظوا معايا هنا قالوا لنا la droite c'est D qui passe par le point C. donc cette droite elle passe par le point C. donc le point C appartient à cette droite. puis est parallèle, يعني la droite D est parallèle à la droite AB. donc هنايا قالوا لنا خصنا نلقاو المعادله ديال المستقيم D. donc قالوا لنا بلي هذا المستقيم D il passe par le point C, c'est-à-dire le point C appartient à cette droite. regardez, puis cette droite كيف ما قالوا باراليل. هنا راه كنرسم لكم غير بصفه عامه.
parallèle à la droite AB. دونك هنا ردوا معايا البال. نتوما كتعرفوا باللي المعادله ديال المستقيم كتكتب على شكل y يتيغال mx بلس b. وشرحت لكم كيفاش نلقاو m. كيف ما كنا خدمنا في الحاله الاولى درنا m يتيغال كسر، درنا واحد الكسر وكتبنا حيت المستقيم كان سميتو AB درنا y b موا y a على x b ناقص x a حيت المستقيم كان الاسم ديالو AB. مي لاحظوا معايا هنا عندي المستقيم الاسم ديالو d، يعني ما نقدرش نخدم بهذه الطريقه الاولى. يعني باش نقدر نلقى لو كوفيسيون ديريكتور، باش نقدر نلقى m غنشوف واحد المعطى في التمرين اللي غيسمح لي نلقى m بدون استخدام الطريقه الاولى. دونك حنا هنا خاصنا نلقاو المعادله ديال المستقيم دي. كتعرفوا بلي المعادله المختصره يعني ديال المستقيم كتكتب سو فورم دو y يتيغال mx بلس b. فوالا. وبالنسبه للمعادله ديال المستقيم AB حيت قالوا لينا هادو متوازيين، كنا لقيناها في السؤال الاول، لقينا فيها ناقص 4 على 3 x زائد 5 على 3. دونك هي اللي غنكتب لكم هنايا. بالنسبه للمعادله ديال المستقيم AB لقينا ناقص 4 على 3 دونك x زائد 5 على 3. فوالا. كيف ما يلاه قلت لكم دابا بلي ما نقدروش نخدموا بالطريقه الاولى باش نلقاو m حيت المستقيم الاسم ديالو d. دونك هنا قالوا لينا بلي المستقيمان متوازيان، دونك les droites sont parallèles. Donc puisque D, la droite D, parallèle à la droite AB, alors M est égal. غادي نشرح لكم est égal. ملي كيكونوا المستقيمان متوازيان راه كيكون عندهم نفس الميل، يعني كيكون عندهم كيف ما قلت لكم نفس المعامل الموجه. هنا قالوا لينا بلي D et AB ils sont parallèles. دونك وحنا عارفين بلي لو كوفيسيون ديريكتور ديال لا دروات AB هو -4/3. اذا لو كوفيسيون ديريكتور ديال لا دروات D غيكون نفسه -4/3 باسكو لي دو دروات sont parallèles. Donc puisque D parallèle à AB, alors M est égal aussi à -4/3. Et voilà. Et maintenant, on va remplacer M par -4/3 parce que les deux droites sont parallèles. Donc D, on a mx, donc M, on a trouvé -4/3. Écrire x plus P. P, c'est l'ordonnée à l'origine. وبالنسبه ل P دونك بالنسبه ل M خدمنا بهذا المعطى بلي هاد لي دروات D et AB sont parallèles. وبالنسبه ل بالنسبه ل P يعني لوردوني على لوريجين اللي هو الارتب عند الاصل غادي نختاروا نقطه كتنتمي لهذا المستقيم. وحنا كنعرفوا النقطه اللي كتنتمي للمستقيم D هي النقطه هي النقطه C. Donc puisque voilà, on a la même chose, on a C, le point C appartient à la droite D. Donc غنكتب بعد هاد la droite -4/3 x plus P. Donc C appartient يعني C كتنتمي، اذا كتحقق لينا هاد المعادله غندير y c وهنا غندير x c. YC غادي ناخذ لكم لي كوردوني ديال لو بوين سي، راه عندنا في ليكزارسيس سي -5 -2. غنكتبهم لكم هنايا حيت غنحتاجوا ليهم -5 -2. دونك YC c'est-à-dire l'ordonnée de C c'est -2. Regardez est égal à -4/3 fois l'abscisse de C. الافصول ديال C c'est -5 plus P. Voilà. نخدموا مرحله بمرحله هكا غنلقاو l'ordonnée à l'origine c'est-à-dire P.
دونك انا غادي نسطر غير باش يبقى لي المكان. هنا عندي موان 2 est égal, regardez, عندي moins 4 sur 3 fois moins 5 sur 1. Donc هنا عندي الجداء. On va multiplier les numérateurs entre eux et les dénominateurs entre eux. Donc moins 4 fois moins 5 ça donne 20. يعني 20 حيت عندهم نفس الإشارة. 3 fois 1 c'est 3. العدد غير قابل للاختزال. Et voilà on a P. On termine. Moins 4. Regardez ici on a plus 20 sur 3. On le fait passer au second membre. Donc il va changer de signe. Est égal à P. Donc ça c'est P. 3. Donc je vais multiplier le dénominateur par 3 et aussi le numérateur. Donc fois 3 et fois 3, moins 2 fois 3, ça donne moins 6. Ici déjà on a 3, donc je vais mettre juste moins 20. Et voilà, on a trouvé moins 26, moins 6, moins 20, c'est moins 26. Donc on a trouvé moins 26 sur 3. Donc c'est ça l'ordonnée à l'origine. Et après, on remplace P par sa valeur. Regardez. Donc, je vais écrire D, l'équation de cette droite. Y est égal. Donc, le coefficient directeur, c'est moins 4 sur 3x. C'est moins 4 sur 3, pardon. Seulement, je vais mettre x plus. Et l'ordonnée à l'origine, on a trouvé moins 26 sur 3. Donc, à la place de plus, je vais mettre moins. Donc, moins. Et je vais écrire 26. 26 sur 3. Donc, je répète. Y est égal moins 4 sur 3x moins 26 sur 3. Passons maintenant à cet exemple. Regardez. Ici, on va déterminer l'équation réduite de la droite delta qui passe par A de coordonnées moins 1, 2 et qui est perpendiculaire à la droite AB. Donc, هنا قالوا لنا perpendiculaire. نكتبوا بعد la droite delta. L'équation y est égale à mx plus p. Il faut qu'on trouve premièrement m et après p. Ils ont dit delta perpendiculaire à AB. Et en bas, je vais mettre l'équation réduite de la droite AB. Donc, l'équation réduite de la droite AB, c'est moins 4 sur 3x. Regardez, on a cette équation ici. Moins 4 sur 3x plus 5 sur 3. Donc, je vais écrire moins 4 sur 3x plus 5 sur 3, l'ordonnée à l'origine. Donc, premièrement, on va déterminer M. Et regardez, cette droite, le nom de cette droite, c'est delta. Donc, pour déterminer le coefficient directeur, on a delta perpendiculaire à AB. Donc, puisque delta, puisque delta perpendiculaire à AB, alors, donc, في الحالة اللي خدمت معكم قبل كانوا عندنا المستقيمان متوازيان وقلت لكم راه فاش كيكونوا المستقيمان متوازيان كيكون عندهم نفس الميل يعني كيكون عندهم ميم كويفيسيون ديريكتور. مي فاش كيكونوا المستقيمان متعامدان هنا ما يمكنش نقول راه كيكون عندهم نفس الميل. هنا اللي خصكم تفهموا مزيان كيكون الجداء ميلهما يساوي ناقص 1. يعني قلت لكم جداء ميلهما يساوي ناقص 1. غناخذ الميل ديال هذا المستقيم ناخذ لو كويفيسيون ديريكتور دو سي droite سي ام فوا لو كويفيسيون ديريكتور دو سي droite سي moins 4 sur 3. regardez. وحسب القاعده قلنا est égal à moins 1 يعني كيكون الجداء ديال ميلهما كيكون كيساوي ناقص 1. وحنا الهدف ديالنا هنا هو نلقاو هاد ام. دونك ام يساوي دونك اعيد فاش كيكونوا المستقيمان متعامدان
قلنا كيكون جداء ميلهما يساوي ناقص واحد. كناخدو الميل ديال المستقيم دلتا اللي كنكونوا كنبحثوا عليه اللي هو ام فوا الميل ديال المستقيم الثاني اللي كيكون معطي، يعني فوا لو كوفيسيون ديريكتور دو لا droite ا بي est égal à moins 1 دائما فاش كيكونوا متعامدين. دونك m est égal، غنجي نكتب هنا moins 1 sur moins 4 sur 3. دونك غندير moins 1 sur moins 4 sur 3، يعني اللي غتعطيني 3 sur 4. بصفة عامة فاش كيكونوا عندي المستقيمان متعامدان قلت لكم راه جداء ميلهما يساوي ناقص واحد. دونك الا كان الميل ديال هذا المستقيم ا بي ديال المستقيم اللي عطاونا هو موان 4 sur 3، يعني راه الميل ديال المستقيم دلتا غادي يكون موجب. كما كتلاحظوا غيكون موجب، وكتاخذوا المقلوب ديال هذا العدد مع تغيير الاشاره. دونك 3 على 4. غنعطيكم مثال اخر. مثلا عندي باردون لاحظوا معايا هكا باش تفهموا مزيان. عندي هاد المستقيمان ال بريم و ال متعامدان، وعندي الميل ديال المستقيم ال هو 2، وخاصني نلقى لو كوفيسيون ديريكتور دو لا droite ال بريم. دونك كنطبقوا القاعده. دونك غنديروا الميل ديال هاد المستقيم ال بريم، يعني اللي كنبحثوا عليه، فوا حيت قالوا لنا متعامدين، فوا الميل ديال المستقيم ال. دونك الميل ديال هذا المستقيم راه قلنا هو ام، والميل ديال هذا المستقيم قلنا راه هو 2 فوا 2 est égal à moins 1. وغنجي نكتب m est égal، قلت لكم راه فاش كيكونوا متعامدين دونك هنا راه غادي ندير لا ريبونس سي moins 1 sur 2. يعني راه بصفه عامه قلت لكم فاش كيكونوا متعامدين الا كان الميل ديال المستقيم الاول موجب، يعني الميل ديال المستقيم اللي كنبحثوا عليه غيكون سالب، مع اخذ المقلوب ديال الميل ديال المستقيم الاول. المستقيم الاول الميل ديالو هو ال باردون هو 2، والمقلوب ديال 2 هو 1 على 2. غنعطيكم مثال اخر. مثلا عندي الميل ديال المستقيم دي هو ناقص 3، وخاصني نلقى الميل ديال المستقيم دي بريم، وقالوا لينا بلي راه دي et des primes sont perpendiculaires. دونك عندي الميل ديال المستقيم دي بريم باردون هو ام هو اللي كنبحثوا عليه، فوا الميل ديال المستقيم دي اللي هو موان 3 دونك est égal à moins 1. غنكتب m est égal اللي هي moins 1 sur moins 3 ça donne 1 sur 3. كيف ما قلت لكم هاد الميل كيبان لكم سالب، دونك نتوما الميل اللي غتعطيو غادي يكون موجب، وغتاخذوا المقلوب ديال هاد العدد سي 1 sur 3. اي فوالا. الان غنكتب المعادله. دونك باردون جو في رومبلاسي ام اللي بغيت نقول لكم نكملوا. جو في رومبلاسي ام par 3 sur 4. Regardez, je vais écrire y est égal 3 sur 4 x plus b. Et voilà, et maintenant on va déterminer l'ordonnée à l'origine, c'est p. Donc هنا غادي نختاروا نقطه كتنتمي لهذا المستقيم كيف ما قلت لكم. Le point qui appartient à cette droite, c'est le point A. Donc on a A appartient à la droite delta. غنكتب هذه المعادله y est égal 3 sur 4x plus b. A appartient. Donc كتحقق لنا هذه المتساويه. Donc ya c'est le nombre 2. Regardez. Ça c'est 3 sur 4 fois xa plus b. Donc 2 est égal. هنا غندير البسط في البسط والمقام في المقام. هنا راه عندي باردون غير لو نومبر 3. Donc 3 fois moins 1 ça donne moins 3 sur 4. العدد غير قابل للاختزال plus b. Donc 2 moins 3 sur 4 on le fait passer au second membre. Donc il va changer de signe. Regardez. Est égal à b. Donc غنكمل هنايا. b est égal
دونك هنا عندي على 1 غنضرب في 4 وأيضا في 4. 2 في 4 8 زائد 3 على 4. دونك est égal. دونك عندي 8 plus 3 ça donne 11. كما كتلاحظوا وهنا 4. Après, on va remplacer P par 11 sur 4. Regardez. Donc, Y est égal. Donc, ça, c'est la droite delta. Y est égal 3 sur 4x. Et pour P, on a trouvé 11 sur 4. Voilà. كنتمنى تكونوا فهمتوا مزيان هاد الامثله اللي خدمت معكم، وبالطبع الا كان عندكم شي سؤال حتى تقولوها ليا، وكنتمنى لكم التوفيق.